السلام علیکم دوست، کیا حال ہے؟ امید کرینداں سب دوست خیر و خیریت نال ہوسن۔ تسی ڄاݨدے ہو کہ میرا نام ملک مشتاق حسین ہے جناب، آپ یوٹیوب دیکھ رہے ہیں ملک مشتاق حسین ولاگ۔ تے ماشاءاللہ اڄ میں اپݨی سیر و تفریح واسطے نکلیاں تے بڑے اپݨے ماحول دے علاقے وچ بڑا زبردست ماحول ہے۔ انشاءاللہ تسی ویہدے پئے ہوسو، بڑی ٹھڈی ہوا دا شور آ رہے، الحمدللہ بڑا کافی سا موسم وی آئی پی اور زبردست ہے۔ انشاءاللہ جیڑھا ساݙا روٹین ہے ویڈیو بݨاوݨ دا، انشاءاللہ ویڈیو the time ہو ڳئے، بھائی تہاݙا حاضر ہو ڳئے ویڈیو بݨاوݨ واسطے۔ جئیں بھائی ہوری چینل نوں سبسکرائب نہیں کیتا، مہربانی کریں اور اچھے اچھا سبسکرائب کریں۔ انشاءاللہ کب دیر تک آوازیں لگا رہے ہیں، سبسکرائب کرو، سبسکرائب کرو، کوئی نہیں کر رہا، کوئی مسئلہ نہیں، صلہ ݙیوݨے اللہ دی ذات، ٹھیک ہے۔ تسی ویڈیو ویکھو یا نہ ویکھو، ٹھیک ہے، اتنا کر ݙیو، جن ضرورت نہیں، کوئی پرواہ نہیں یار، ویڈیو اپلوڈ تو انشاءاللہ ہوندی کھڑی ہے۔ تے تہاݙے جیڑھے بھائی تعاون کر رہے ہیں، انشاءاللہ اللہ خیر کرے، انہاں دے نال ہیں، سپورٹ کر رہے ہیں، انشاءاللہ جیڑھے سپورٹ ساݙی کر رہے ہیں، ماشاءاللہ جزاک اللہ خیر۔ تے انشاءاللہ تسی اڄ بڑا زبردست ولاگ ہے تے الحمدللہ موسم بڑا وی آئی پی ہے تے انشاءاللہ ہوا ٻہوں تے جھولے آ رہے ہیں، بڑے ٹھنڈے ٹھنڈے جھولے آ رہے ہیں۔ الحمدللہ ماشاءاللہ جزاک اللہ خیر، وسدے رہو، آباد رہو۔ ساݙے چینل نوں جلدی جلدی سبسکرائب کیتا کرو تے انشاءاللہ ولاگ دے وچ تہانوں اڄ کیا دکھانے والے، کیا دکھنے والے ہیں بتائیں۔ سب دوست خاموش ہو کے دیکھنے ہیں ویڈیو۔ انشاءاللہ جیڑھے دوست نہیں ویڈیو ساݙی چلا رہے یا ویڈیو ویکھ نہیں رہے، انہاں نوں ریکویسٹ ہے کہ ساݙی ویڈیو چلائیں۔ انشاءاللہ ساݙا بہت ہی آسان طریقہ کار تسی ویہدے پئے ہو کہ ویڈیو بݨاوݨ دا، تے تسی ویڈیو بݨائی کرو اور اچھی اچھی ویڈیو بݨائی کرو۔ انشاءاللہ میں کجھ اپݨی فصل دے بارے دے وچ تہانوں گفتگو کرنی ہے۔ فصل دے بارے گفتگو یہ کرنی ہے کہ انشاءاللہ فصلاں دا بالکل رائٹ ٹائم آ چکا ہے۔ انشاءاللہ لوگ بھنائیاں وغیرہ کر رہے ہیں، بجائی the time آ ڳئے۔ انشاءاللہ جیڑھے بجائی کرݨ دے شوقین ہیں، انہاں ٹائم the نہیں پتہ۔ برائے مہربانی کرو، ٹائم بالکل عنقریب آ چکا ہے فصل دا۔ تے انشاءاللہ اپݨے علاقے دے وچ فصل دا ساݙے کول بالکل تھوڑا مختصر ٹائم ہے۔ بھائی جان، تہانوں اڄ یہ ویڈیو بݨاوݨ the request ہے کہ انشاءاللہ ساݙے کول فصل گڈیندی پئی ہے، جئیں بھائی گڈݨی ہووے، جئیں نہیں کاشتکاری چھولیاں دی پتہ، انشاءاللہ ادھر the time عنقریب آ چکا ہے۔ تے بھائی جان ہوری فصل دی تیاریاں کر لو، جئیں نہیں گڈی انہاں دے بھلا ہووے، ڳل لے آئے۔ تے انشاءاللہ ساݙے چینل نوں سبسکرائب کر لیوائے، فصل دی تیاریاں واسطے کم شروع۔ تے اے ہولے دا تال واسطے شروع۔ انشاءاللہ کجھ تال مارے، کجھ بقایا کھڑوتا ہے۔ جئیں دوست نہیں مارنا تال، او نہ مارے، جئیں فصل تیار کرنی ہو جلدی جلدی کرو۔ فصل دی صورتحال ویکھ لو تے ماشاءاللہ بڑے ٹبے ویکھ گھنو۔ اس توں بعد جڑیاں بوٹیاں ویکھ گھنو تے کنجے کباڑے اے بالکل ماریا پئے، تسی ویہدے پئے سکا پئے، اے تال وغیرہ ماریا پئے۔ تے انشاءاللہ جیڑھا تال بقایا کھڑوتا تسی ویہدے پئے کنجا شنجا بڑے کھڑے ویکھ چیک کر سکدے ہو ویڈیو دے وچ، بڑی وی آئی پی ویڈیو بݨدی پئی ہے۔ تے انشاءاللہ جزاک اللہ خیر، ہسدے رہو، وسدے رہو، آباد رہو، شاد رہو۔ میں پہنچ ڳیا ٹبے دے سر تے، جئیں ٹبا نہیں ویکھیا، او ویکھ گھنو۔ تے جئیں کنجا کباڑا نہیں مارے، او ہی مار گھنو۔ تے بالکل ٹائم آ چکا ہے میرے کول فصل دا، کاشتکاری دا، چھولیاں دا۔ تسی تیار ہو جاؤ، ہوشیار ہو جاؤ تے پاورفل گڈیاں کر لو، انجن شنجن بݨا لو، جن دی گڈیاں خراب ہیں، او ہی تیار کرا لو۔ تے thank you very much. آخری الفاظ ہے کہ ساݙے چینل نوں سبسکرائب، لائک، شیئر۔